اداکار بلوچ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ تو وش جوڑے، طبیعت وش؟ الحمدللہ، الحمدللہ۔ کجا ئے تو چونیا؟ چونیا ما تو زانے اصلا و لیاری ایں۔ صحیح۔ پشت میں آنگور نا، ایران مکران، مکران، ایران، ایران کجا جاگہ؟ ایران ہم ہستیں راسکی پشینی مردم ایں، راسک پشین۔ پشین ایں کہ، ہاں، ہاں، صحیح۔ ادا تو انو چی کنگا ئے؟ ما یا تقریباً 100 بھی آتوں ماہیگ شکار۔ صحیح۔ ہاں، گڈانی ایں، جاگہ گڈانی ایں، ما شکار جاگہ ایں۔ ہاں، وتی نام من در محمد واجہ۔ واجہ در محمد، تو لیاری کجام جاگہ نشتگے؟ لیاری بلے مانا کلری۔ اچھا، زبردست۔ تو ادا ہمک روچ کائے ماہیگ شکار، ماہیگ گرگا اگاں نا کدی کدی؟ چکر جنے ہما اومان، اومان سمجھے نا۔ ماہیگ بہا کنے یا چو شوق ایں؟ نا، ما لوگے واسطہ اگر ملے و لوگے واسطہ۔ صحیح۔ وتی لوگے سمجھو نمونہ کنے لوگے واسطہ۔ چچو ماہیگ تو ترا چو یاد بی کہ چوشی وہدی تو اتکگے سک باز ماہیگ گپتہ شکار کتا؟ اے وا کسان ایں نا، شیرے کلر منی۔ ہاں، ہاں۔ اے کسان ایں، ما یک چکرے آتو، اشی ما پل کتا شتگیں دا شپا۔ صحب سرا ما پدا محلہ گا دراتگیں۔ پرچہ شکار شپے گیں دا۔ ہاں، ہاں۔ انی وا ہما یکا دکا لگ گئے، صحیح۔ کسان دانگا۔ صحیح۔ یعنی باز نہیں، بلے مقصد ادا حساب نہیں۔ تو مطلب چی سرا کائے، وتی موٹر سائیکل سرا کائے، بسا کائے؟ ما بسا کائیں واجہ۔ مارا موٹر سائیکل میں جندو اللہ نگ نہ اور کچھ جوڑی دارا ہاں۔ آ برے منی گونا کایاں، برے نیایاں، مرچی ما تعلقات تو۔ بلے، ایشی چی علاوہ، ایشی چی ابید تو دگہ کار چی کنے، روزگار چی کنے؟ روزگار منی واجہ رشکہ اللہ نگے، لیاری۔ اچھا، تو یہ بات زبردست، زبردست۔ چچو وہدے رشکہ اللہ نگے؟ من جست مکان رشکہ باز ٹائم ایں۔ باز ٹائم ایں۔ تقریباً 92 آ چے من رشکہ اللہ نگے، 92 آ چے۔ 92 آ چے۔ مطلب اولی رندا تو رکشہ گڑا چلائینگ زانتا یا موٹر سائیکل چلائینگ زانتا؟ نہ، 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 اولی رندا من نشتگوں۔ اچھا۔ اولی رندا من نشتگوں، انچو ما گاڑی زرتا۔ وقت زمانے ہما ڈنے ملکا بیتگوں نا۔ کجا ڈنا؟ بحرین۔ بحرین، بحرین چی کتا؟ پولیس توکا۔ پولیس، چچو سال سروس کتا تو؟ 8 سال ما سروس کو۔ وت یلہ دات یا اگاں نا؟ وت یلہ دات ما۔ اچھا، وش نہ بیتا چو؟ چون آ ٹائم کمو بیماری، ایڈز وغیرہ، انچے بیماری، یعنی قطر آتا۔ ما یلہ دات کو۔ 1992 زمان۔ ہاں۔ ہاں۔ اے تو ادا ماہیگ شکار کائے، ادا چی چی ضرورت ایں؟ ادا تو کائے یکی وہی یک ڈورے۔ ڈورے۔ ہاں۔ ہاں نا؟ دگہ چی نہیں؟ کنڈا۔ کنڈا نہیں گوشنت؟ ہاں، ادا کنڈا گوشنت۔ ادا نہیں گوشنت۔ اے کجا، کجا اے سامان ملنا؟ دگہ چی چی ضرورت ایں؟ کڈا مارکیٹ ملنا، دگہ وزن کہتے سروپے۔ سروپ، ہاں۔ ہاں، وزن بغیر نبی۔ اچھا۔ ہاں، وزن جنے گڑا سمجھو تئی وزن جالا نندی، گڑا ماہیگ چانپی۔ گیشتر ماہیگ گرگ وہد، مطلب شپا؟ شپا، شپا مطلب ماہکانی ایں نا۔ ہاں، ہاں۔ شپا لگی۔ تو صحبا چہ وہد آتکگے؟ ما صحبا تقریباً 10 بجے آتکوں۔ 10 بجے آتکگے، پدا چچکا واپس بہ روئے؟ نی رواں پدا بیگاہ 6 ءَ در کاں۔ بیگاہ 6 ءَ در۔ گاڑی انتظام نے اور شپا ادا سرد بی سک۔ صحیح۔ چہ مارا پردگے چو چیز گون نے، نہ کمبل نہ چیزے۔ تو ما آتکگے پیسر شپا وپتگے ہمدا۔ اچھا۔ ہاں، ما ہمدا پیس اے چاپڑیں چیرا ما وپتگے جو چما شما ہمدا۔ بلے، بلے، بلے۔ ہاں۔ ہمدا وپتگے ما چار پنچ شش بچک بوتگے۔ صحیح۔ کسانے بوتگا منا چے۔ تو سمجھو ما چک حساب بیتگاں، گڑا ہمشانی گونا ما ہمدا نان بوڑ وارت ہمدا وپتگیں شکار کتا۔ چی مطلب ایشی کہ سک دیر تو ادا روا کنے، روے کائے مچھی شکار۔ شکار وتی شوق ایں، ترا شوق ایں؟ شوق ایں، او شوق ایں کہ ما وتی کار ہیل داتا۔ ہاں۔ وتی مطلب منی ایشیں مرچی دیاڑی۔ صحیح۔ 1000، 800، 1200 دیاڑی ما وتی مرچی برائیں تا۔ جوان، زبردست، زبردست۔ نا؟ یا مطلب اور میتگے توکا بہا 600، 700 روپیہ منی خرچہ ایں۔ انی ما اتکگوں ادا۔ ہاں، ہاں۔ 600، 700 روپیہ خرچہ، 1200 دیاڑی بنائیں تا۔ صحیح، 600، 700 مطلب کرایہ خرچہ یا دگہ خرچہ؟ نہ، کرایہ وہ جنگا ایں۔ ہاں۔ چارہ وغیرہ زیرے۔ چارہ جنگا شے سر تو ہاں، یہ جنگا، جنگا میا، ہاں۔ میا یک دگہ دریا چیزے، آئی بھی ماہیگ وانا۔ صحیح۔ میا آ زیرے صدے آ زورے، 300 جنگا زورے۔ من گو تئی گوما گپ تران کناں، تو گوشت کہ منی قصہ چی کنے، پرشتگیں مردمانی قصہ چی کنے، چی مطلب، زندگی چی؟ زندگی توکا گوستا کہیں کار ہوں، تگا شتگا۔ دھوکا وارتا اچ با زندگی توکا تو مردمانی؟ انسان دھوکا وا بلے مطلب ڈنا چے نہ وانا۔ ہاں، ہاں۔ وتی گاں چے وانا۔ صحیح۔ دھوکا چی مردم گڑا تئی حالا تو چی سبق چی سکتا دھوکا؟ بچہ مردم ہے، ما چی ابرا ذہن نہ کنا نا۔ دھوکا موشن بی انسان جب تک زندگ ایں، آئیے سمجھو یہ گاڑی انچیں گاڑی رواں دوائیں۔ اگر تو زیادہ ٹینشن زیرے دوکیانی سرا، صحیح۔ گڑا جلدی پرشے، مطلب تو اے ٹائم تک تا نہ نندے، مئی عمر آئی نہیں بچا، 1960 پیدائش۔ زبردست، زبردست۔ کسانی تئی کجا گوستا؟ سجے زندگی موسم وتی لوگ آوا نگوازینتا، بلے زیادہ تر ما ہمے ایران سائیڈا، مند سائیڈا، تربت سائیڈا، تربتا تقریباً یک زمانے ہما آ ٹائما بچک اتاں کسانے، ایشی ءَ چہ ما کستر اتاں، شیانی بازار ءَ مئے لوگ بیتا تربت ءِ تہا۔ بلے۔ 2 سال تک ما ہمودا بیتگیں شیانی بازار۔ پدا اودا چہ بعد ما شتیں مندا، صحیح۔ اودا مندا ادھر وتی خاندان ہے، صحیح۔ ناکوزات، ترزات، ناکو، گڑا ہمودا ما سانگ کو۔ بلے۔ پدا ہمشی گڑا ما شتوں ڈنا۔ صحیح۔ صحیح۔ سانگا بعد فوراً ما شتوں ڈنا، چیا کہ منی ناکو ہمانگو ولایت ہے۔ آ زمانگ تئی کسانی ءِ زمانگ ءَ تو یاد کنے و انوگیں زمانگ ءِ توکا یاد کنے، نوجوانیں مردم گندے، فرق چی گندے تو مرچیگیں آ زمانگ ءِ توکا؟ باز فرق ہے۔ چی؟ لحاظ فرق ہے۔ لحاظ نہیں، لحاظ۔ مزن کسان ہے، تمیز نہیں۔ یہ چیز ہے، تمیز نہیں۔ آ وہدی مطلب گیشتر بوتگاں؟ آ وہدی مردم احترام کتگے، مطلب ما اگا چارتا مارا چہ مزنینے یاد کرسے، ما دو کس گٹ گرک آئیے جنگ ءَ، گڑا شاماتی مارا جتگیں، ما پشت مان تک شتگیں۔ ما اے دیما نہ اوشتاتگیں مثلاً۔ مرچیگیں دور ءَ بچار، یعنی پورا تئی گونا وت مڑی ءَ۔ صحیح، صحیح۔ یکے جنئے شاماتے ترا ٹکر دیاں، پونسا جاں۔ ہاں۔ موسیقی ءَ گوں ترا شوق بیتا ہچبر؟ بلے موسیقی ءَ ما تقریباً وت و ما پڑھا لکھے نہ آں، بلے چونائی ءَ مئے بلوچی زانتکاراں ما شتر زاناں اور بلوچی تو مئے زبان مادری پدری۔ اگر تو گوش دارے کدی میوزک، برے برے گوش دارے، بلوچی تہا کیا گوش دارے اور اردو تہا کیا گوش دارے؟ بلوچی کیا گوش دارے؟ بلوچی تہا بچا مئے شاعر تقریباً انی تو شاعر ہوا ہمیشہ نا، پیسر زمانے ءَ ما گوش داشتگاں جاڑوکے گانا۔ صحیح۔ شفیع، استاد شفیع ءِ گانا۔ واہ۔ استاد ستار ءِ گانا۔ ہاں۔ سمجھے؟ صحیح۔ غلام ءِ گانا۔ ایشانی ما زیادہ شوق کتا۔ اے تو دیستگا وت وتی زمانگ ءَ دیستگا؟ دیستگا، ما درست شتگے دیستگا۔ محفل ءَ شتگے شاید؟ ہاں، شانی محفل ءَ درستانی ما شتگوں۔ اچھا۔ ما شوق ایر کتا شانی محفل ءَ رو۔ گڑا مستریں مردم پت یا مستریں براتا منع نہ کتا شانی پروگرام ءَ روگا یا؟ اناں تے ما چو بیتگیں کہ مئے پت غریب بیتا، سیدھا سادہ مردم، مزدورے بیتا۔ ہاں۔ مئے سرا پتا بھی زور نہ کتا کہ چکر آپ زیادہ لٹ کٹے کنے لوگا چہ رچا۔ آیا سمجھ۔ ترا آ وہدی وت ہر کسا وتی تہا یک ذمہ داری بوتا کہ منا ہاں، منا شر بیگی۔ منا شر بیگی۔ منا ذمہ داری دیما شر بیگی۔ ما نشا بھی نہ کتا انچو ٹیم زمانہ گڑا۔ واہ، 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 ما زبردست۔ سگریٹ تک نہ کشاں۔ زبردست۔ خالی ماوا انی، اے بھی ہمیں یک زمانے یک ماوا یاد کگتا ماسٹر۔ ہاں۔ ماسٹر ماوا، ہاں، گٹکے۔ جی ہو۔ ماسٹر گٹکے یاد کگتا گڑا۔ انچو یکی کرا ما دو دانک سپاڑی پچ گئے۔ نی تو زانے گرگے نا، ہاں، ہاں۔ خدائے گرگے نا، نی مرتو پسگی یک جاگے۔ صحیح۔ دو دانک سپاڑی بھی دے، من آئی دات۔ ہمیں دو دانک سپاڑی مرچی۔ پدا شوق ہمیں وڑا نشہ دو دانک گڑا ما یک یک کے وا۔ صحیح۔ پدا گڑا ما 20 20 دانک گتا کسگا کتا۔ صحیح، صحیح۔ پدا آ کے بند بو، گڑا سر پہ ہمیں ماوا کپت۔ ماوا تو روچی چنچکے ماوا ورے؟ بس من یک پڑی پورے روچا۔ چنچکے گئے؟ 70 گے، 80 گے، یک کے۔ روچ۔ ہاں، 70، 80 گے۔ صحیح، صحیح۔ اے داں کہ منی سجے روچا لمٹ ہے۔ ما زیادہ پتہ نہ گرا، دومی ہم نہ توری گرا۔ ہاں، ہاں۔ یکے الت چاراں ٹیم بس انگا گرگے۔ بلے۔ گڑا آئی تئی منی کرا دو سے سپاڑی پچ گرا چونا۔ صحیح۔ اے انو ماہیگاں کہ تو گرے ادا اودا روے پدا شا پچے بہا کنے چو مطلب ما بہا نہ کنا واجہ، ما ہاں، بہا نہ کنے۔ لوگے واسطہ ہوتی۔ وتی لوگا مطلب ورے۔ چاہے چار باں، چاہے 10 باں، چاہے کولر پر بھی۔ ما دیانے لوگانی لوگ والا وتی حساب تو کا تقسیم ہے کنا۔ زبردست، زبردست۔ اے گوارے لوگا، براتے لوگا، آئیے لوگا۔ اے شر چیز، شر، ما شر۔ بہا نہ شما کتا۔ چچو براتے؟ ما تقریباً ٹوٹل انی وا سئے پیسرا چار بیتگے۔ زاگ استاں مزن مردم زاگ چو؟ ماشاءاللہ مزن۔ چے کنگا زاگ وانینتگا یا نا؟ زاگ، دو بچکا وانتا منی گا۔ ہاں۔ سیمی نہ وانتا۔ باقی یکے وا اللہ والے۔ مستانے۔ سبر ہے۔ ہاں۔ سر برابر ہے نے ہم۔ بلے۔ کسانے گوش، کسانے چم۔ ہاں، ہاں، ہاں۔ یک چکے کہے نا، چو میمنانی کچی ہیں تو ہاں، کاستے۔ آستہ، آستہ، یہ اللہ تعالیٰ ہاں، یہ بس ہمیں چکے شی۔ صحیح۔ ہاں، ابر اسی سمجھانے آئے، اسی ابرانا بھی کسے سمجھت نہ کن۔ صحیح۔ اے اچھا، مستریں بچے۔ ما دگہ چیزے ترا واجہ در محمد جست کناں، تئی کسانی چوکہ لیاری توکا گوستا۔ ما دیستگ کہ آ زمانگا سیر و سانگ بوتگا، ہاں۔ بلوچی ساز جنگ بوتگا، ہمے ہاں، لیوا۔ چی گوشتے؟ لیوا گوشتے؟ لیوا، لیوا، لیوا۔ لیوا ہے نا؟ ہاں۔ اے مرچاں گوشے وہدے ہمراہی ہلاس بو، ہستے یا نا؟ ہستے انگا باز شوقین اے چیزا ایر کاں۔ ہاں۔ نی تو نی 20 سال پیسرا یک وعدہ کو، اڑے موتی سیرا لیوا کنا۔ اچھا، باقاعدہ وعدہ کنگ بوتا؟ ہاں، لیوا کنا گڑا لیوا کاں۔ اچھا۔ لیوا باقاعدہ گروپ بوتگاں آ زمان؟ گروپ انگا تک ہستیں گروپ۔ اچھا، نی تو لوٹائیں انی کایاں تے ہمدا کایاں دا گڈانی پونے۔ اچھا۔ ہو۔ ہاں۔ ہمدا کایاں لیوا کننتے۔ بلے۔ خالی تو پونے بجا۔ صحیح، یہ شر۔ انی کایاں تے۔ زبردست۔ ہمدا باڑا کنا کایاں سوزوکی انگیج کنا ہمدا کایاں تے جنا لیوا۔ ہاں، ہاں، ہاں۔ پورا گڈانی یا دو گڈانی کنا۔ صحیح، صحیح۔ ادا تو کہ کائے واد واد سرا، ادا گیشتر کجے مردماں کایاں؟ کراچی ءَ چہ مردم کایاں، ڈنا کایاں، کجام قوم گیشتر، کجام قوم گیشتر کایاں؟ مختلف درو کایاں ادا۔ درست ادا کایاں۔ کسے ونا نہیں، ہرچی کہے ادا کس کسے منا کو۔ روزگار گیشتر ادا، مطلب تو گندے بلوچانی، مطلب روزگار وغیرہ است کار کنا، مطلب ادا ہفتہ، شنبے، یک شنبے روچا باز رش بی۔ ہاں۔ موقع کار ہے، یہ مطلب چکرگ والے ہیں نا، پکنک والے ہیں، ادا کائیں۔ چکر۔ پکنک پوائنٹ ہے نا یہ۔ ہاں، ہاں۔ ادا بلے موقع ہستیں کہ مطلب اگاں کہ ادا وتی کارے، روزگاری چیزے کت کا ہے نا۔ ادا چی دکان نہیں، چی کاروبار نہیں، دکان ہے۔ مردماں شوق نہیں ہے تئی خیالا؟ منی اندازہ ادا کسے بھی چیز بانا کنگا، ہاں، نہیں۔ کوئی چیز بانا کنگا۔ یہ ہمارے سے جنگل ہے حساب ہے۔ صحیح، نہ صحیح۔ ورگی چیز دا، نہ ہوٹل یا بوڑے، نہ نانے، ہچ نہیں۔ نیست، اوکے، ہاں۔ ٹھیک ہے، واجہ، باز باز واجہ در محمد تئی منتوار، ما تئی ٹائم زرت، تئی وقت زرت۔ مسئلہ ہی نہیں۔ تو وتی کستے شکارا بکا، ماہیگا بگر، میں دعائیں کہ تو باز ماہیگ بگراتے، تو انو ہمیں دائے، پدا ما شما اور سوارک کریں گڑا۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔